دان جو ڏينهن. انهي ڪري انهي ڏينهن تي يعني رڪشا بنڌن نام دان ۽ نام دان جو مقصد آهي مان انهي سچي سائين جو ٿي ڪري رهان. ان جو جاپ سمرن مان انهي بنڌن کي مضبوطي سان نڀائيندم. نام جو ٻنڌن اهڙو پوتر ٻنڌن آ، جيڪو وري ٻيا ٻنڌن سڀ ختم ڪري ڇڏيندو آ. ان جي اڳيان ٻيا ٻنڌن سڀ ختم ٿي ويندا آهن. ڇاڪاڻ ته انسان جي سوچ، ويچار، خيال، وڪار، واسنائون، چاهتون، برغلاء، ڦهلاء، اهي سڀ ختم ٿي ويندا آهن. جيڪو هي آهي منهنجو سڄو سچو سائين آهي، جيڪو ان جو حڪم هوندو، جيڪو ان جو عمل هوندو، جيڪو ان جو سنديش هوندو، مان انهي تي پنهنجي جيون کي هلائي پوء سنسار ساگر جا سڀ ٻنڌن ختم ڪري، توهان جو جنم مرڻ جا ٻنڌن ختم ڪري، مان مڪت ٿي انهي سچي سائين جي مالڪ انهي ايشور انهي پرماتما کي پائيندم جيڪو سڀ ڪجهه آهي جيون. يعني اهو وري اهو ٻنڌن هوندو آهي جيڪو سڀ ٻنڌن ختم ڪري ڇڏي، مالڪ سان ملائي ڇڏي، انهي تائين پهچائي ڇڏي. انهي ڪري سچي سائين جي جيون کي ڏسنداسين بعد ۾ جيڪو جيڪو جو نام جاپ سمرن ڪندو آهي. ته پوء ڏسنداسين ڪيترا مئل اٿي ڪري به چيائون اسان ٿي آياسين. ڀائي شيوارام هجي ۽ لاهوري مل هجي، ڀائي حضرت هزاري رام هجي يا توڻي اڄ به انهي لاش جي مٿان ماتا پنهنجي مڙس جي مٿان صرف نام جو سمرن ڪيو، هن چيو ته مون کي اهو ڦل مليو آهي، جي منهنجا سڀ ٻنڌن ختم ٿي ويا آهن، مان ان مالڪ جي شرن ۾ آهيان، ان جي رحمت ۾ آهيان. تنهن جي اڄ تائين جيڪو به ان جي نام جي جاپ ۾ ايندو آهي ته ان جا سڀ سنسار جا ٻنڌن ختم ٿي ويندا آهن، مالڪ جي رحمت تي پهچي ويندا آهن.